بسم اللہ الرحمن الرحیم۔ اے وہدا ما کوچو میار بازار ءَ موجود ایں۔ اے بازار ءِ مردمانی آپ ورگ ءَ ہمیشی شمے دیما ظاہر ایں۔ اے گونڈوے ادا جریکن ءَ وتیگا پر کنگ ایں۔ ہمے آپ ءَ چہ، یعنی ہمے کچرائیں آپ ءَ مجبوراں، لاچاراں کہ ہمے کچرائیں آپ ءَ براں۔ ما گونڈو ءَ جست کنیں برے گونڈو اے بارہ ءَ چی گوشی؟ گونڈو تئی نام کئے؟ ولی ہے؟ چشیں ورگ آپ ہمشیں؟ او۔ برا آپ نی؟ نہ۔ مئے اشکو کہ گونڈو گوشگا ایں، مارا ورگ آپ نی، ما ہمے بند آپ مجبور ایں ورگا ایں۔ مئے کرا یعنی واٹر سپلائی سسٹم، ہما چات، ہما بور، مئے علاقہ دئیگ نہ بیتا دنگا تک۔ مارا سرکار طرفا یعنی آپ ءِ ہما سسٹم کہ دئیگ بیتیں، آ مارا دئیگ نہ بیتا۔ ما ہمے آپ ءَ مجبور ایں بریں۔ ہمے کچرائیں ہور آپ ءَ کہ کئیتیں بند ءَ جمع بی، ما ہمے آپ ءَ ورگ ءَ مجبور ایں۔ اے ہمے کوچو بازار ایں کہ ادے مردم آپ ءَ سک تکلیفاں، سک لاچاراں، آپ ءِ ورگ واسطہ ادا کایاں۔ ہما وتی حسابا اے گونڈو ءَ یک گاڑی کوئی بنائینتا، جریکن ءَ پر کن، ہمے گاڑی کو کنت، زیرے رو میتگ ءَ بارتے۔ اے شمے دیما ظاہر ہمے در ہمے کچرائیں آپ کہ بند آپ ایں، ہور آپی، ہمے آپ ءَ چہ اے مردم آپ وراں، یعنی ادے مردم سک تکلیفاں بے انتہا۔ گوشاں مئے کرا واٹر سپلائی ہستے، ہما گو دگہ یک بازاری ءَ لگتا، آ بازار ءَ چہ مئے کرا واٹر سپلائی آپ نیایگیں۔ ما نی مجبور ایں، لاچار ایں کہ ما ہمے آپ ءَ، آپ بریں، ہمے آپ ءَ استعمال بکنیں۔ اے کوچے بازار ایں کہ ادا ہمے مین روڈ گوزگائیں گوادر ءِ، شمے دیما ظاہر ایں۔ ایشی یعنی ہمے ورگ آپ، ہمے آپ، ہمے بند آپ ایں، آ ورنتے۔ نی ای جدید دور توکا، ای جدید ٹیکنالوجی دورا یک بازاری انچو تکلیف بی آپ واسطہ، ای کرا آپ سہولت مبی۔ نی ادے مردم گوشاں کہ ما ہمے وتی علاقے ایم پی اے و آدگہ انتظامیہ، آدگہ مردم، ہما کہ سرکاری مردم، ما آہاں گوں دستبندی کنیں کہ مئے ہمے آپ سسٹم ءَ مارا جوڑ بکننت و بدیاں، ما آہاں چہ دگہ ہچ نہ لوٹیں، صرف مئے ہمے آپ سسٹم ءَ مارا بحال بکننت۔